نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاتاتلتي نبات ميديا كما يكنيهم كما ياللهم أبا زلهم سلام تعنا نعهم يكون نابلنا نلومون كم تلموت استفلالي تحسات هزلهم مدبات كلنا شير لايك سبسكرايب ناقبرنا دما نزي يوتيوب channel لا أب معباي كل زكاة لنا خنقبر دقيمنا نتسوع بغتا نابتلومي عدالينا يزلنا مدبه كنبلينا نابه قداي حمام بحري خنكيد مخنياتو زم بسرعة ود بشاشة زمرحن تعاسيبهم جنزب تخفيلهم زصرحو زلوي تبارات حجها انتاي بولو حبيرنا كتاتلو ኢትዮጵያ በሸፍጥ የባህር በሯን የተነጠቀች ሀገር ናት ስለዚህ ይሄንን ሸፍጥ በህግ አግባብ አፍርሳ በህግ አግባብ ዓለም ፊት አስመስክራ ባህሯን ታስመልሳለች ይሄ ኢንሻአላህ እኛ እንኳን በህይወታችን ባይከሰትልን ልጆቻችን እንዲከሰቱት እንታገላለን ግን ደግሞ ኢንሻአላህ እኛ በህይወታችን አላህ ያሳየን ልክ እንዳሰው ግድብ ላይ ሄደን በመክፈቻው ፕሮግራም ላይ ጉብ ብለን እና ደስ ብሎን እንደተመለስ ነው ኢንሻአላህ ደግሞ ባህር ጋር ደግሞ ሄደን እንደዚች ትንሽ ያው አሳ ምናምን አጥምደን ምን በላበት ሁኔታ ከወንድሞቻችን ጋር ታዳና አንረሳችሁ ማይዟችሁ ኤርትራውያኖች አብረን ነው እንበላው ኦኬ كمزن سمعت صنحنا اتقعنا كابتي بحايلي خنقوب تقومينا كوينات كنقبرينا عزا خنم سلوكومينا زعينتو زرباتات زعينتو فقراتات نابه كمزي درجة وريدو مالو حاده بحقاو من قدي إرترا بشفتيا كابانا خيدا أكلنا يانيرنا حجيجن بحقاو من قدي تريعنا بحقاو من قد أكلنا هنقبراينا نابانا خملساينا بدحريو مس إرتراويان كاب بحري عسانا قففنا كنبلعنا كبل سمعنا يو حامد كعده كم زبهال نجار يلن أتي زلكم تمسجني لكم بلعو أتزلكم تمسجني لكم أمسكينكم نبارو زينات كامدلاي انت عينت واقع يخفلكم على ملو موالكم كتمهارو زيت قولو عبدتات بمخانكم جن بتعمي تدنقصو زمت سرعات إثيوبيا بخمزن رياض لنا زغونه يكون وشت أو شجر زغونه يكون حلقلاق أو وشتون تدا أقاتيمو تهزب فوق قبلهم تدا جميرو نيرترايم كم أجندة دمتوا إزغا أكلنا يتزحل في سرعات قبل علي إرترا زغتول وزصنهيو أبزي قبر ملسه بممالو نابوهنا بلوكمينا إريتريا بيست نزي وردتنيا يوتيوبر قبر ملسي هيبومو ألو تا قبر ملسي بمحارنا تصحيفة زلا كم زلاتا كنن بباينا إريتريا بيست تصحف ويو انسساو غروبيت أمرو ماستوشا ياسفل قوال يهاغورو كارتا اندياوك يه انسسا يإرترا يقبس جنونت عصاب بدو بيهونم ግን ከግብጽ ደግሞ እኛ በደንብ እንሰራለን የግብጽ መሪዎች እንዳሉት ደግሞ ሁለቱ ሀገሮች በወታደራው ስራ ይሰራሉ የኤርትራ ጠላት የግብጽ ጠላት ነው የግብጽ ጠላት ደግሞ የኤርትራ ጠላት ነው አንተ ደደብ ይሄው ነው ምን ታመጣለህ የኢማራት ተላላኪ መንግስት ይዘ የሌሎች ሀገር ልዕላውነት ተናገራለህ በቅርብ ወደ 8 ሀገር የሚትከፋፈል ሀገር ይዘ የኤርትራ ባህር አሳ እበላለው የኛ የሚል ባይረሳችሁ እንደተለመደ አንተ ሳይሆን የኤርትራ አሳ የሚትበላ በኤርትራ ባህር ያሉ በሻርክ ትበላለህ አንተ ውሻ እንደ አባቶች ከታሪክ የማይማሩ የሚናገሩ እንስሶች قرم قبر كايو صبوق زقبا قبر ملسي يميه بامم زلو بحلوف زي مهارو أبوتاتهم قد محجي إيرترا نم مورار إيرترا مريت هامبر هزبا عيد لينانيو بمبال نهزبي إيرترا عبل على هزبي إيرترا زفوت صمو جونوسايد زرقي إيرترا نمسنات زخودو رحقت يغرى زي بحالو قبن عبل على هزبي إيرترا فتسيمم كند بزي زحافرون زنازوزن حجة مريزم نز تاريخ زي قبل على حزب إيرتران كدقمو مفتانم معرخن دي وردتنياتات معرخن دي دما نورامات مخانمي زرئيكا ناب كالم سنة بلدما
أبا زحالف وانات أبا لعلي هزبي أمحارا جف نخكايت نهزب محارا كود بعصب تعاسيبو بناي ود بشاشا سرعات كم تلا أخي كوينو كجلجل زصنحه حدا حلافي بفانو أبا تحت غوت الزرعاتي له نتا فيديو كم زلاتا نابهم كنبلاينا حبيرنا نكتاتلا የምትመለከቱት ባንዳ በሰሜን ምስራቅ 61ኛ ኮር የሁለተኛ ሻለቃ ምክትል አዛዥ የነበረው መቶ አለቃ በእውቀቱ ምስጋናው ይባላል። ታዲያ ባንዳ በተለያዩ መድረኮችና በተለያዩ ሚዲያዎች አማራን ገና ማቅና ስለብሰዋለን እያለ ሲፎክርና ሲደነፋ የነበረ ትልቅ ግብዝ ባንዳ ነው። ታዲያ ባንዳ በግዙፍ ላስታ ጀነራል አሳምነው ጽጌ ኮር ተከዜ ክፍለ ጦር በነጎድጓድ ኮማንዶ ዘላለም ሲሳይ በቁጥጥር ስር ውሏል። እሱ ብቻ አይደለም የአማራን ገበሬ የጤፍ ክምርና የቆም እንስሳቶችን ሲረሽኑና ሲያቃጥሉ የነበሩ የኢትዮጵያ መከላከያ ሰራዊትና የኢትዮጵያ ፌደራል ፖሊስ አባላቶች ሰሞኑን ለፋኖ በመታየት መልኩ ገቢ ሆነዋል። إنن يفانون بتر مقاقم يقاتو يعجزازو سراويت كقوم انسساتوش لاي عاوزمتوال تريو لهم لكع كمزي قدمناهم سمع صنحنا يوتيوبر برت عاتقو وتهدراوي كدان بمقبار أنصار حزب محارة سقاين مكران ويدما قفعتات كور صنحه حجي أب تحت قوصر فانو آتيلو زما بتحتي كالوت كتريوم زصنحكم وتهدرات عصبات نايس سرعات بلصقنا دما بزحات انسساتات بزح اقلي ناي امحرا ويدما ناي حزب محرا كقاصلون كقتلون زصنحو اب تحت قصصر فانو اتيمالو سلازي اب تحت قصصر مساتو دما كمزن ريوم دلنا اب دغ اب محبراو ميديا كفكرو تريوممو دحار مستمارغو ጨኩን ነኝና ቦሉ መስኪንኪን ክብሉ ትሪኦም እዚያም ንህዝቦም ዘይመሓሩ ንህዝቦም ዘጽንቱ ኣብ ልዕሊ ካልእ ህዝቢ እንታይ ዓይነት ገበን ይፍጽሙ ንምርድኡ ዘጸግም ኣይኮነን ነዚኦም እኩባት እምኒ ነዚኦም ስቂሎም ናብ ወራዶ መርዓ ዝመስሉ ዘለው ትርጉም ኩናት ዘይፈልጡ ወተሃደራት ሒዝካያይ ባሕሪ ክትሓዘለይ ኤርትራ ክወረረለይ ካልእ እውን ኣብ ናብ ኢትዮጵያ ዝቐንዐ ሓደ መጠንቀቕታ ወፂኡ ኣሎ እዚ መጠንቀቕታ ዝኸ እንታይ ዝብል ሓቢርና ንከታተሎ ሰበር ዜና የካናዳ መንግስት በኢትዮጵያ ላይ አዲስ የጉዞ ማስጠንቀቂያ ወጣ መረጃውን በአጭሩ ልንገራችሁ በካናዳ የውጭ ጉዳይ መስሪያ ቤት አማካኝነት የወጣው የማስጠንቀቂያ ወሳኝ ላልሆነ ጉዳይ ካልሆነ በስተቀር ወደ ኢትዮጵያ እንዳትሄዱ የሚል መልእክት ያለው ሲሆን ለዚህም የሰጠው ምክንያት የእርስ በርስ ግጭት አመጽ የጦር መሳሪያ ግጭትና ወንጀል መስፋፋቱን ነው የጸጥታ ሁኔታው ድንገት ሊባባስ እንደሚችል አሳስቦ ይህ ማስጠንቀቂያ አዲስ አበባን እንደማይመለከት አስታውቋል ይሁን እንጂ ወደ አዲስ አበባ የሚጓዙ ዜጎችም ቢሆኑ ከፍተኛ ጥንቃቄ ማድረግ እንዳለባቸው ገልጸው በከተማ ውስጥ የወንጀል መጠኑ ከፍ ያለ መሆኑንና በሌሎች የአገሪቱ ክፍሎች እየተካሄደ ያለው የትጥቅ ትግል ያለ ምንም ማስጠንቀቂያ ወደ ከተማው ሊዛመት የሚችልበት እድል እንዳለ አስታውቋል ይህ ማስጠንቀቂያ እንዳለው የካናዳ ዜጎች ወደ አማራም ትግራይና የቤኒሻንጉል ጉሙዝ ክልሎች ፈጽሞ መጓዝ የለባቸውም እንዲሁም ወደ ጋምቤላና ሲዳማ በኦሮሚያ ክልል ደግሞ ሰሜን ሸዋ ምዕራብ ሸዋ ምስራቅ ወለጋ ቄለም ወለጋና ሆሮ ጉድሩ ወለጋ ዞኖች ፈጽሞ መሄድ እንደሌለባቸው ገልጾም ወደ እነዚህ ቦታዎች ከሄዱም በእርስ በርስ ግጭት መሃል ሊገቡ እንደሚችሉ ወይንም ሊታገቱ እንደሚችሉና የአውሮፕላን ጥቃት ሰለባም የመሆን እድል እንደሚያጋጥማቸው አሳስበዋል ከምዚ ክንሰምዖን ክንከታተሎን ዝጸናሕናዩ እቲ ጉዳይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ጸጥታ ዝምልከት እዮም መንግስቲ ካናዳ ንህዝቦም መጠንቀቕታ ዝህቡ ዘለው እቲ ሓንቲ ዝሓሸት ኣላ ትበሃል ከተማ ካብ ሙሉእ ኢትዮጵያ አዲስ አበባ እውን እንትኾነ ኣብ ምንቅስቃሳቶም ጥንቃቐታት ክገብሩ ኣብ ካልእ ክፋላት ናይ ኢትዮጵያ ግን ፍጹም ዝኾነ ይኹን ምንቅስቃስ ከይገብሩ መጠንቀቕታ ወፂኡ ኣሎ ዋላ እውን ብነፈርቲ ኣብ ዝግበር ጉዕዞ ነፈርቲ እውን ናይ ግዳይ መጥቃዕቲ ክኾና ስለዝኽእላ ብነፈርቲ እውን ናብ ዝኾነ ካልእ ክፋል ናይ ኢትዮጵያ ምንቅስቃሳት ከይገብሩ መንግስቲ ካናዳ ንህዝቡ መጠንቀቕታ ኣውፂኡ ኣሎ ብሓፈሽኡ እዚ እንታይ ደርየካ እታ ትምዕብላላ ትወንጨፋላ ትሕንበባላ ትበሃል ኢትዮጵያ ማዕረኽ እንደይ ወሪዳን ማዕረኽ እንደይ ጸጥታ ዘይብላ ማዕረኽ እንደይ ድማ
بحد حد كويناتنا نحد حدا تبالع كم زلا مرأيايو زياتا إثيوبيا تبهال زلا إذا فركاش هاجر مالتي نزي ددبيت ميديا زبهال زبلون ززاربون كم زي فلت ريناينا حجون بتليفونات بمدوال نبوزحات تقارون كتنقغن كفرارحن جميرو لو جميرو ترايدي كون يفرارحن نيريو حنت خواتهم كم مسكر كتكون نمبال دما إذا تسع فيديو أمسينا لنا حابيرنا نسمعيه ده حتى تنت نمملاتس نمنتاي موقير كابلكا نسخة نسخة أي لس كم خلينا نرجع تعقد نت مملات زي مملات كان قال عليه تقرقر له مملات زي ماني حتى تزملت نسخة عملت كاكويز ولا كذا له كاب حتى تنت سي ما تحاز حق يوصل كا قريب كذا يتقال عنده حق أني أخون كا خالو تنتهى اليوم حتى تنت نغير سفن غادي كهيو كاتمة حزي نزم الكتب هو ما قال عندي خاني خازي من تاي ملكة كاسها صيغة تعفر عفاريغا عفاري ما تعرفش عفاريغا شي اشي اسكو وسخ كاليغا اشي كالي وسخ نقرني نمنتاي اخا تخيد نمنتاي اخا حتى تنتملت يلكا تدبيت ميديا كم زي نريا زلنا أب زحلفة جزية وننتقنا بزح جزية فيديو سريعنا هنا حدا معلتي أب محبراو ميديا مسيو يودس حدا معلتي أب محبراو ميديا مسيو دما يفرارح اتمعلتاوي زوهابو أجندا دما نبز محبراو ميديا مسيو زكالح سبيو حج دما اتزنبر مستير بجهدي وصيلو سبات أب وشتي تقراي يفرارحن دلايو يقبرن كم زنبرن كم زلن ازيا حصر زبلت مرداتا كتكون مبالينا مصينا يزلنا بزحات سبات دما مزي اب تغبرو وركب بفلاي دما ركب نيرتران تግራይን زملكت تنقعاتات كتغبرو كم زلكم ابنت نمخانينا امصينا يا صبغتي توسون بتوسخي او صحيفهم للو زي تعرف ايد تمن توص زي تعرف ملحس دما نجر تمص كلنا كابزين تاينا هنردا نغل أجندة زتوهبويو أب محبراو ميديا متسيو ززاربن حبريتا زهبن ناتو رياكشن ناتو حساب دما يكونن ززارب نزيا كنبلينا عمصينايو كل سب كفلتو سلازلو تنقاقا خجبر سلازلو نمبال ددحر أدقي زغدس طرات أدقي لمد زبهال مسلالو نمنتاينا نزي زربازي أمسينايو نزا فيديو زي مجمريا نسمعيا For economic purposes, but also for defense purposes, you are stuck. How do I export my products? That's why we have got endless discussion with Kenya, then this one stops, then another one comes, then the railway, the pipeline, the what, we discuss. But that ocean belongs to me. Because where is my ocean? I'm entitled to that ocean. In future, we are going to have wars. أزي بريزيدنت ناي أوغاندايو ودو دما عزاز سراويت ناي تهاجريو بتدقاقا من دما مسزي مروخ فيلد مارشال جنرال زولو ناي زاودغ تهاجر إثيوبيا مسو بتدقاقا مي كراخب زيتا خجبر رئينا نيرنا أبزا حلف أوانات حج دما اتا ددحر ادق زخده طرات ادق لمده زبلنا يا زربا مزيا تتحازيا كم زتريو لهم زيناي اوغندا بريزيدنتيو وقيانوس نعنا يملكتنايو اذا افدق بحرون نهنايو زملكتنا بحريو مسكينيا نزراربولو ويدما بتدغاغامي بزعبا زوقيانوس نزراربولو ابنت يبلنان اتبحري بحرنايو كم دلاينا كنت قومولينا اذا خونت زي كيلو كوينات كخفت تقولوا له بمبال ابز محبراو ميديا كغاوحو نريو من نسمع من لنا اذا دما حمام نايتا اثيوبيا تبال هاجر كم فيروس كوينو سغيرو مالو اذا كن نزخلو تغبر زلاغن اذا يونايتد عرب امارات تباليا معناته يونايتد عرب امارات اب اوغندا وننتخونه حساب 4 بليون زواج وزتمن وفري ناي
ኦይል ሪፋይነሪ ኣለዋ ካልእ እውን ኣለዋ ማለት እዩ ልክዕ ነዘን ሃገራት ብዕዳን ዕንዲዳን ብዙሕ ወፍርታት ብምግባር ናታ ጉዛኣት ኮይነን ወይ ድማ ናታ ተላኣኽቲ ኮይነን ከም ዝኸዳያ ገራትን ስለዚ ናታ ተላኣኽቲ እንተደኣ ኮይኖም ናታ ጉዛኣት እንተደኣ ኮይኖም እቲ ንሳ ዝበለቶም ከተግብሩ ድማ ይግደዱ እዘን ክልተ ሃገራት ድማ ናታ ተላኣኽቲ ወይ ድማ ናታ ዕሱባት ስለ ዝኾኑ እሳ ዝበለቶም ንኽገብሩ ንሳ ዝበለቶም ተግባራት ንኽፍፅሙ ከዓ ከምዚ ንሪኦ ዘለና ኣብዘን ክልተ ሃገራት ጉዳይ ባሕሪ እቲ ሓንቲ ጉዳይ ባሕሪ እቲ ሓንቲ ድማ ጉዳይ ውቅያኖስ ኣልዒለን ክዘራረባ ንሰምዕና ኣለና ኩሉ ሰብ ንፅር ክኸለሉ ግን እዚ ነዚ ነገራት እዚ ትሕምስ ብድሕሪት ኮይና ተካይ ዘላ ግን ዩናይትድ ዓረብ ኤሚሬት እያ ኣብ ሱዳን እውን እንተኾነ ርኢናያ ኢና ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ኩናት ሓድሕድ ጠጠው ንኸይብል ነንሕድሕድ ህዝቢ ንኽዋጋእ ትገብር ዘላ ሃገር እውን እንተኾነት ንሳያ ስለዚ ኩላህና ብመን እጥወዩ ብመን ይጭወዩ ብመን ድማ የዛርቦም ኣሎ መኒ ብድሕሪት ዝደፍኦም ዘሎ ድማ ንምርድኡ ዘፀግም ኣይመስለናን ተኸታተልቲ ነባት ሚድያ ንሎሚ ኣዳሊናዮ ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብኻልእ ፍልይ ዝበለ መደባት ክሳብ ንራኸብ ድማ ኣብ ዘዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን ብሩኽ መዓልቲ نبات ميديا